ኣግሮ ማሽነሪ ሓደ ካብቶም ንልምዓታዊ ንጥፈታት ብልዑል ደረጃ ዝጸልው ረቋሒታትዩ ናውትዕዮ ብጽፈት ብቕዓት ፍጥነትን ስፍሓትን ስራሕ ንምስልሳል ዕዙዝ ኣበርክቶ ይገብር እቶትን እቶታውነትን ንምዕዛዝ ምጥቃም ዘመናዊ ማሽነሪ ከዓ ኣብ ምልክት ሕቶ ዝኣቱ ይኮነን ወላ እኳ ዓብይ ማል ዝሓትት ወፍር እንትኾነ ምትእዝታዊ ዘመናዊ ኣግሮ ማሽን ይጽንሓለይ ዘይበሃል ጽላት እዩ ቴክኖሎጂ ሕርሻ ኣብ ስርዓተ ማሕረስ ብዝህልዎ ግደ ካብ ዓመት ናብ ዓመት ሓደስቲ ረኽበታት ንኽፍጠር ክድረኽ ጸኒሑ ኣበርክቶ ናይቶም ውፅኢት ቴክኖሎጂ ዝኾኑ ማሽነሪ ንስርዓተ ማሕረስ ናብ ዝለዓለ ደረጃ ብምድያብ ንጉልበት ሰብ ናብ ዝተሓተ ሃልኪ ብምውራድ ወይ እውን ልዑል ጉልበት ሰብ ተኪኦም ይርከቡ ከም ውፅኢቱ ኣብ ስራሕ ኣሳልጦ ኣብ ዓይነት ስራሕ ጽፈት ኣብ ሸፈነ ቦታ ስፍሓት ልዕሊ ኩሉ ውሁድን ምእኩልን ስርዓተ ምቁጽጻር ዘለዎ ሕርሻውን ጽፈታት ኣብ ምስልሳል ረብሖም ብቐሊል ዝግለጽ ኣይኮነን ዓይነትን ብዝሕናውቲ ማሽነሪ ምውናን ጥራይ ግን ኣድማዒ ውፅኢት ክርከቡ ኣይኽእልን ኣብቲ ንውዳበን ምሕደራን ኣብ ቅድሚት ዝሰርዕ መገዲ ዓወት ቴክኖሎጂ ሕርሻ ምስኡን ልዕሊኡ ንዝስራዕ ኣገዳሲ ክፋል ምምዕባል ክኢላዊ ዓቕሚ እዩ ለትዕዮ ወይ ቤተ ምርምር ኣግሮ ማሽነሪ ኣብ ምስግጋር ዘመናውን ዕውትን ስርዓተ ሕርሻ ዓቢ ግደ ኣለዎ እቲ ቤት ዕዮ ዝተፈላለየ ኣገልግሎት ጽገናን መቀያየርን ኣብ ርእሲ ምሃቡ ብዓብዩ ስሩዕ ናይ ፍተሻን ቁፅጽርን ኣገልግሎቱን ስለ ዘካይድ ንኣድማዓነት ኣግሮ ማሽነሪ ናብ ዝለዓለ ደረጃ የብጽሖ ኤርትራ ኣብ ዝተፈላለየ ኮሌጃትን ማእከላት ሞያዊ ስልጠናን ነዚ ዓቕሚ ንምሕያልን ክኢላታት ኣብ ምስሳንን ክትሰርሕ ጸኒሓን ኣላን እዚ መደብ እዚ ንቤት ዕዮ ኣግሮ ማሽነሪ ኣለቡ ማእከል ብምግባር ሃገርና ብሓፈሻ ኣብ ምዕራባዊ ዞባ ልምዓት ከዓ ብፍላይ ንዝካየድ ንጥፈታት ክድስስ እዩ ቤት ዕዮን ጋራጅን ኣግሮ ማሽነሪ ኣለቡ ኣብ ኣዝዩ ኣገዳሲ ማእከል ልምዓት ይትርከብ እዚ ማእከል እዚ ነቲ ኣብ ዞባ ጋሽ ባርካ ብሓፈሻ ኣብ ስትራቴጂያውያን ናይ ልምዓት ቦታታት ከዓ ብፍላይ ዝካየድ መደባት ልምዓት ዕዙዝ ግደ የበርክታሎ እዚ ማእከል ኣብ 2008 ተደኪኑ ካብ 2009 ናትሒዙ ከዓ ኣብታ ብመሶብ ሃገር እትፍለጥ ጋሽ ባርካ ጥራይ ከይተሓፅረ ናብ መላእ ሃገር ሰፊሕ ኣገልግሎት ክህብ ጸኒሑን ኣሎን ኣብቲ ብዝናብ ክረምቲ ዝለምዕ ቦታታት ሕርሻ ይኹን ብመስኖ ዝካየድ ስርዓተ ልምዓት ሰፊሕ ኣገልግሎት ንምሃብ በቲ ሓደ ናይ ምጽጋንን ምቅያርን ኣቑሑ ከዓ በቲ ካልእ ንጥፈታት የሰላስል ጋራጃትን እቲ ወርክሾፓትን ከዓ ኣብኡ ተሃኒጹ ድሮ ኣገልግሎት ኣብ ዝህበሉ ደረጃ ይዓብን ይሰፍሕን እኳ እንተሃለወ ኣገልግሎት ግን ይህብ ኣሎ ገና ማሽነሪ ሕርሻ ዝኣክል መጽለሊ ማሽነሪ ሕርሻ ናቱ መጸገኒ ዝኾኑ ወርክሾፓት ገለ ዝኣመሰሉ ከዓ ንገን ኣብ መስርሕ ዘለዉ ስለ ዝኾኑ እዚኦም ዝኣመሰሉ ስራሓት መንግስቲ ኣቐዲሙ ይሰርሕዎ ኣብ ተቐሪቡሎም ንዑ ዝኸውን ነገራት ከዋድድ ጸኒሑ ምስ ዘለና ብድሆታት ናይ ብሓቂ ብግብሪ ክንሪኦ እንተኮይንና ሓይሊ ናይቲ መንግስቲ ናይ ብሓቂ ዘገርም እዩ ብማል እንድሕር ሓቲትከ ነዚ ክሓቶ ዝኽእል ማል ቀሊል ኣይኮነን شاعتنا ما أنا ميكانيك نيره مش أكال ميكانيك نايز جراج زملاء أكال ميكانيك هنا جي مداد بها فشاو رشا يا تبتي هذا السايز نيبر ناي كلهم أنا هم مسخولنا بحدش يناجي مير نايز مدر هذا مالتي شو مستوم محدش مخانا محنا بس مثلا ببزحيتهم أوبريترات قال ما له شو سلاز نيبرنا تمهروا كأ مري سيد مسؤولنا مسؤول تمهروا شعينا جميرنا بتشين شات ማሽነሪ ሕርሻ ስርዓተ ማሕረስ ዝቐየረ ምዃኑ ታሪክ ይነግር እቶም ካብ ጉልበት ሰብ ናብ እንስሳ ካብ እንስሳታት ናብ ብሞተር ዝሰርሑ ተሽከርከርቲ ዝማዕበሉ ናውቲ ዓይነት ህይወት ሕብረተሰብ ዓለም ብሓፈሻ ሜላ ኣሰራርሓ ሓረስቶት ከዓ ብፍላይ ኣብ ምቕያር ዘበርከትዎ ግደ ኣዝዩ ዓብዪ እዩ ከምኡ ስለ ዝኾነ ከዓ እቶም ኣብ ሕርሻዊ ልምዓት ዝተመሓየሹን ሓደስቲ ዝተመሃዙን ዝተፈላለዩ ናውቲ ዕዮ ነቲ ምዕባለ ንቕድሚት ክውንጭፍዎ ክኢሎም እዮም ካብ ዘበነ እምኒ ክሳብ ዘለናዮ ማዋእል ቴክኖሎጂ ከዓ እቲ ምዕባለ ካብ ቀሊል ናብ ረቂቕ ብኮምፒውተር ዝእዘዝ ማሽነሪ በፂሑ ይርከብ ማሽነሪ ሕርሻን ቤት ዕዮን ነቲ ቅድሚ 19 ክፍለ ዘመን እንስሳታት ከም ቀንዲ ምንጭ ፀዓት ማሕረስ ዝነበሮም ኣገልግሎት ይዕብይዎ ኣብ መወዳእታ 19 ክፍለ ዘመን ናይ ሃፋት ፀዓት ብምትእስታው ኣብ ቀዳማይ ኩናት ዓለም ንፈለማ እዋን ብዝተፃረየ ነዳዲ ዝሰርሓ ትራክተራት ኣብ ኣገልግሎት ውዒለን
ካብቲ እዋን ትንነጀው ከዓ ናይ ትራክተራት ሞተር ናብ መላእ ዓለም ክዝርጋሕ ግዜ ኣይወሰደሉ ማሽነሪ ሕርሻ ኣብ ኤርትራ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ኣብ ኣገልግሎት ምውዓሉ ይግለጽ ኣብቲ ፍልማዊ ምትእስታው ከዓ ዓይነትን ብዝሕን ናይተን ማሽነሪ ኣዝዩ ድሩት ዝህቦ ኣገልግሎት ከዓ ውሱን ምንባሩ ይንገር በቲ ዕዮ ቴክኒክ ሕርሻ እውን ኣዝዩ ድሩት ምንባሩ እዩ ዝግለጽ ካብ ኢጣልያውያን ሰብ ሞያ ቴክኒክ ተሞክሮ ቀሲሞም ነቲ ስራሕ ዘንቀሳቐሱ ዝነበሩ ኤርትራውያን ኣብ ተኸታታሊ መግዛእቲ ካብ ሞይኦም ክርሕቁን መብዛሕትኦም ናብ መካኒክ መጓዓዝያ ክጉዕዙ ምግዳዶምን ይዝንቶ ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ህዝባዊ ግንባር ነቲ ሞያ ንምዕባይን ምስፋሕን ዓቕሙ ብዝፈቐዶ ክሰርሕ ተራእዩ ድሕሪ መላእ ሓርነት ከዓ ምስ መደባት ዳግመ ህንፃ ሃገር ጥቕምን ኣገልግሎትን ማሽነሪ ኣብ ቅድሚት ተሰሪዑ ዕላማታት ምርጋፅ ውሕስነት ምግቢ ነቲ ጽላት ንምዕባይ ተሰሪሑሉ እተን ናብ ኤርትራ ዝኣትዋ ቁፅርን ዓይነትን ማሽነሪ ሕርሻ ክስስና ግዜ ወሰደለንን ኣብ ነፍሲ ወከፍ ዞባ ዝተፈላለያ ማእከላት ብምቋም ከዓ ሰፊሕ ኣገልግሎት ንምሃብ ሓያል ጻዕርታት ተበጊሱ በብግዚኡ ሰብ ሞያ ናይተን ማሽነርን ሓያለ መራሕቲ ማሽነሪ ሕርሻን ንምምርማል ሰፊሕ ስራሕ ተኻይዱ ቤት ዕዮን ጋራጅን ማሽነሪ ሕርሻ ኣለቡ ዝተፈላለየ ተመክሮን ፍልጠትን ብዝደለቡ ኣባላት እያ ትምራሕ ካብ እዋን ብረታዊ ቃልስታት ሒዞም ኣብቲ ሞያ ዝሰርሑ ምኩራት ኣባላት ነቶም ካብ ዝተፈላለያ ኮሌጃትን ሞያዊ ማእከላትን ዝመጹ መንእሰያት ተመክሮ የሰጋግሩ ኣለቡ ከም ማእከል ዝተፈላለዩ ከባቢታት ሃገር ዝካየድ ስርዓተ ማሕረስ ኣገልግሎት ዝህባ ማሽነሪ ሙሉእ ናይ ጽገናን ቅያር ኣቑሑትን ኣገልግሎት ይህብ ናብ ሃገር ዝኣትዋ ሓደስቲ ማሽነሪታት ኣብ ምጽናዕ ከዓ ጻዕሪ የካይድ ሕጂ ሓደስቲ ኣብ ዛዕና ከተዓሚ ዝኣትዋ ሓደ ንብስተናይ ቀድማ ማለት ኣብ ፊያቴን أني هولندي أنت عايز ولا حنتي دحنين أبغى سايون صبون زلاك سافر جس زجاجن ساي ساير أنا الله الحجون كرينا أصيلنا مالتي أبزوبا قاشباركا بملكع كرمتا وحرشة عمتاوي أستات كل 100 هكتار مريت حرس أبتتصبق عقنا زرقحن زناب زركبر الأوان ون تزحرس قوله يوسخيو ولك واحد سرقزي محرس حملة نحسن تقوني تراكترات نخلو نخشفنا حيال صعري يكاديو حفشاو بزعبا جراج ماشينيري رشاو دات اي مولو طوال المالتين ايزو اي كلنا نهجين هنا كله من زتايت بايت وانا وكستاي زلو مستوياتات الرشاتات قالوا كلنا ماشينير ابزينا رينا انا وصا حبز مالتي بالعالم مصونا ابز كباب مصونا هاب كله حجيز بقس ما بقس ما ينتهي زي جراج زي بس انا كله هذه فلا عليك أبز هجى فتاتنا فشاو ميكانيك أو إلكتريشان إلكتريك مول أكلنا يتن تكنيك أبزي هجر كمالتي ننقص زباتات السنة قلوج لعلايقاشن زباشان بقون كركباتن يشفناين أتن أبتحدي كوربوريشن زراعتن تريتن زم حضرة أقلو ماشينيري خاء برزع واقع أقل قلوت هبا ماشينيري أولا دبا بمسارات تي نتهاجر كتاكم زخيل أولا دبا حيجي تي أقومو بزوباتات منقصات نقطاتات منقصات زوباتات تخفافيلي توديو بو متن من هالباتات تقوانا قدم زنبري أقول قلوت نهزبي نهتنا منقص بروجيكت دا يكون نهزبون ونقولو نهزب أقول قلوت كبصاني هنيري نهتنا أقول قلوت نهزبي أتقدم وان قدم زر حدثتي تراكترات متهون زنبرة يهب نيري جن أخلت دي النيرة نقوله هجر أخلت دي النيرة انتيلنا أي أخل النيرة واحد نيرو إرجان والنيرو زي ببزح والكسبات نايقل تراكترات لا تمزمزت هزبي يهسنيرو نزيب قمت بتاعكوا منجستي تيك حدثت ماشينيري تراكترات تأتاتيو بومت انكا رتعوز خنا أكفافلا حصر كفافلا نساعات مديبو بقومو خا إذا كلت عمت زي نهزبي
زرقهو أقول قلت تهبالله مالتي بزمت أنا زين إحنا حجي أب كله بتاعت تراكترات رئيس زي فلت إمزخلت عمد تراكترات رئيس زي أب كلن بمدى كا نفسك وكيلات زرق هنا نهزب أقول قلت كم نهب غيرنا أب كله بتاعت كا سريان سلزي نتناي منقستي تنكبت ماشينيري عبيت تراكتر أبتو بروجكتات ناتتقمنا تناقشتو تراكترات بزح خا أب حزب أقول قلت قدام نزب سرينا إنا سرسنا كفلت انترينا وعدي 300 ساعتي زي ناي قلي كندي مدخفلون الشيح خفل نير حزبي لذي ناي منقستقل 300 إذا سلمنتاي تهز كل تعلامة تمنقسي حزبي حب زحسر من قد أقول قلت كم تركب أجرو ماشينري نسرعة محرز صغير أجبابيو حدثنا وتخاكب جزينا بجزية يتأتاتو له أبز موال كا كل محبر قطبة ونطفتات بناتهم دقف يسالت الله عمامات تكنولوجي حرشاوي ماشينر حرشا كاب مدل دال مريت كساب مأكاب مهرتي بماشين تدقي في السلاسل أجرو ماشينري جزين كل بتن بمقطب صفتن بقعاتن بمرقات عزوز قدا يبركت أميت كازي ودوز مسلو سفحت قول أب حتصير جزية يعممو أقولت عند زي وسان كتكنيك أبال أبي زلويكو زي توسان مين كله نزه رشاتات قملة وسان زي كله ترانسبورت زي كله ماشينيرز قبل زي توسان أكال أبزي زر كملتي عفشة وناي تكنيك كابزي تبلا شوي كيركات أبزي هاي الريحة توفرو زي توسان أبزي جانت تكاد المتجه ملتي عفشة نسفح علامة مرقات وحسنة مقبي ببجزيو مأكلتنا عبيتن ماشينر حرشا كمتات انحنين ولكوا بزح استرفن نخلو خشفن زي كلن قرب انتلو عينتن بزحنايتنا بإرتراز أتوازلوا ماشينريقن أقاليل كازر أيكونن بيت عيون غاراجن على بقاء نتن ماشينري أمتسقانن تتكاي قحو أمغرابن حبتام تمكرو دلي بيركب نحنا كواليفيكيشن ستاندرد بها نحنا جيت مكرر بجمرة نحنا بتوري سجينا كلا إيكا ببراتيكال كا سجينا مالت جيب زيادة نحناس جي انتهي مو زي ترفنا يبنا نحنا جيس أبو مسيخا بزي تيوري نركز أبيها تراكت كاب ديد إنجين نبلايف إنجين نزل لنا بلايف نزل لنا هجي جيسي كاب ديد نبلايف جيس نحناسي ممكن انتهي خوينا تطوي لازم نبرت كتتسي خلها زبعة كابو علي رجابتي لنا نحنا مالتنا تطوي لازم راسي موتور حديثه كان بيحدثه انت سديد أنا سي كابزين أنا ولا حنت رجابتي نزيد ناتي رجبت ناتي مالتي كالي كله ببي انت شوي مثلا موتورات كامبيوتات دي حرارة فرنشال قدم الدفرنشال بهم مثلا نحنا جن بتا زلنا خيلت نحنا بتاع الحمد لله معلش زلنا خيلت عزنا نبقى عسكم زلنا هنا نحنا ردا وصيد تكنولوجي أبسرعة محرس الوجدة بقليل سمة يكونن بيتعيو على بون عبز مدايزي عبي أتكرب من مقبار يسرح كلس حساباوي فلتقتن قبراوي سرحن بموهات كا نتسرح يقلس لومي كل سرح كاب قلبت وصيونا ماشينري تسقاقيرو سلازخوني مسبوتا عينت مريتن عينت حرشاوي لمعاتن زدالق ماشينريتات معتاق أقداسيو أبز ماشينري زخاني تفالي عين التراكترات اللوانا فيات ماس فورغسون واي تي او سيم قالون عبيت هيفي ديت ماشينات على الكيز زني هولاند كومباينرات الله مالتي جزء ابز عبي ابز مالتي بزياده تكنيك إدنا تصرنا له مالت كابانا تمكر زيادة زنور مهرم نيرومنا بزيادة تقول جسم مالتي ابز درجة زوجنا مالتي ازما كلاي بوتازني الو هينون
نزي أبدا خباب دول الحرشة يعني أصلته سيرفيس غيرنا بقولتوف نهو مالتي نهزب نمسنا مالتي هلا أي أبزي جراج زون ملو يعني سيرفيس تحت يكون موترين معمار كمبيني مراد كله مالتي زي تقليلي ስራሕ ሕርሻ ማሽነሪ ካብ ምድድዳል መሬት ይጅምር ንዝተፈላለየ መልክዕን ቅርጽን መሬት ናብ ምቹእ ናይ ልምዓት ቦታ ንምቕያር ሰፊሕ ስራሕ ምድድዳል መሬት ይሓትት ሜካኒካዊ መስርሕ ናይ ሓመድ በትልክዕ ፊዚካላዊ ኩነታቱ ንምውዳድ መስርሕ ምጽራቅ ምግልባጥ ምእያምን ምሕራስን ይጠልብ ንምህታብ ዓይነት ሓመድ ዝውስኽ ባህርያውን ሰብ ዝሰርሑ እንድኽውን ኣብ መስርሕ ምድድዳል መሬት እዩ ዝካየድ ጥልጠላ ወይ ምጥሕሳስ ሓደ ካብ ኣገባባት ማሕረስ ኮይኑ ቆጥቋጥ ብምእላይ ጻህያይ ብምጥፋእ ዘየድልዩ ጉጭን ካልኦትን ማሕድሮ ባልዕ ክኾኑ ዝኽእሉ ነገራት የጥፍእ ከምዚ ዓይነት ማሕረስ እቲ ቅርጺ ሓመድ ብምቕያር ንምዝርኣን ንምብቋልን ካብኡ ሓሊፉ ምዕሩይ ዝርግሐ ማይ ናብ ኩሉ ንምብጻሕ ይኽእል እቲ ካብ 15 ክሳብ 9 ሴንቲሜትር ዝበጽሕ ዲስኮ ወይ ማሕረሻ ከዓ ነዚ ዕማማት ብግቡእ ይዓምም أو هجاب زي الله تراكترات حالي فيات الله فيات كا كلتا أنا سبعة مية تسعة 210 قال إخا ماس 8 سنشديشن زبالة الله قال إخا ماس فرقسنا الله في وايتو أخا الله قال هجز مساقة تيدي 95 زبالة الله هجز مساقة قال بزح ماشيناتين نزل الله يعني معنا هجز بزيادة نحنا أبدينا تراكترات أنا بزحنا بيجي نسا أقرب مكان نحن صار حنزل لنا مالتي أب 110 109 كسر 8 شيء وايت أو تدي زين بتعمل سبق كيدنا لنا مارسنا نحن ኣብ ጋራጅ ማሽነሪ ሕርሻ ኣለቡ ዝተፈላለዩ ስራሕ እዩ ዝካየድ ካብቶም ቀደም ጽፈታት ከዓ ናይ ሜካኒክ ኤሌክትሪሲቲ ፖምፓ ምግጥጣም ማሕረሻን ዲስኮን ጎሚስታን ሞያዊ ንጥፈታት ይካየድ ኣብዚ ቤት ዕዮ እዚ ካብ ዝተፈላለዩ ኣብያተ ትምህርቲ ቴክኒክን ካብ ሞያዊ ማእከል ስልጠና ሳዋን ዝመጹ ብስቶም ኣብቲ ስራሕ ዝጸንሑ ኣባላት ሓቢሮም ይሰርሑ ስራሕ ኣብ ቤት ዕዮ ጥራይ ዝሕጸር ዘይኮነ ናብቲ ስራሕ ዝካየደሉ ጎልጎል በፂሕካ ጽገና ምክያድ እውን የጠቓልል ትበንድ ትወሳነ እዚ ጋራጅ እዚ ንኩሉ ሃገር ኣብያ ኮይኑ ተዋሳት ኣባል ኣብዚ ዘሎ ከምዚ መሃር ዘብል ተዋሲድ ይሰርሕ ካብዚ ይወጽእ ማለት እዩ ኣብዚ ከዓ ኩሉ ተምሃይሪ ድመጽእ እውን ኣብዚ ተግባር ኣትዩ ይወጽእ ዘሎ ኣብ ሰዓት እዚ ንኩሉ ባይታ ማለት እዩ ጽቡቕ ዕድል ኣሎ ማለት እዩ ኩሉ ባይታ ኣሎ مسكان كأني كلها خات سرح الدليل من السيد حني هذا لما تيجي تسبوق رجع سايت كونه هي تدليت بهاجا لهم تمرتزر أيوه هجيب تكبار كأني أنت يكونه جاد دليت كأنهم مخريو فلت ما تتهنا بيت مرتي حرش حمل ماله بإنترميديت دبلومة بزيادة بأغريكاتشرال ميكانيكس مريقة أب كلتشين شمونتن أب جراج ماشينري تراكتور مالتي توزيعه أب تناي 3 عامات كل ساعة ساكن مهارات احنا أب زيادة أب زمسنت أنا بتكنيك تماهيرنا الوصول أنا بأجرو ميكانيك كاب حجز كل شيء شوعتن تمريقة كاب زيخا كاب كل شيء شوعتن كاب كل شيء شومنتن كسب كل شيء 10 4 أبارونتن رمتي كاب كل شيء 10 4 كاب كل شيء 10 شومنتن كا أبزي على بلوخ مالتي فيجي تفيلي بزح يكون كل حدا مالسي بارونتن كاب نركاتي في اللي بزح يبلون مالسي تيمو يا ناس بتعمل صبغ قاطرين على مالتي تكنولوجيا حرشة بحفشة ماشينري حرشة خاب فلاي روي لوط المعبالن ترى إليو كم كله تياب استفلاليت صلاتات السرعة مغيرو
ኣብ ቴክኖሎጂ ሕርሻ ኣብ ምዕባለን ምቁፅፃርን ልምዓት ሕርሻ ብሓፈሻ ኣብ ምስሳን ምህርትን እቶታውነትን ከዓ ብፍላይ ዓብይ ግደ ከም ዝፈጠረ መዛግብቲ ይሕብሩ ኩሉ ክስታይ እኒ ኩሎም ንሕና ካብ ንወፅእ ክሳሎም ርእሶም እዮም ዝመደቡና ኩሉ ግዜ እንታይ ኢና ንፈትሕ ኣብዚ ውሽጢ ካፈትናሎም ዕድል ንህቦም ዝያዳ ሞተር ፈትሑ ካምቢኡ ፈትሑ ድላዮም ወብዚ ሰሪሖም ክውዕሉስ ምስኦም ኢና ንብዕል ኩሉ ንዋሳእ ነካፍሎም ኢና ሓሳብ ማለተይ معلتها بهم هنيات السوم بتمهرتين هنا هاي بتمكرون هنا السوم حجينا هنا ولا عندها مهرنا زيادة هنا السوم على مقلصي مالتي صبوا نزيد أبزيد جوا تراكترات إدنا هنصير زبل مالت منقصص كله غيرنا له مساحتات الله خبانا تمكرو خم مهران كينهم زمرناون نبوزح عمتات تمكرو بسلات اللونا مالتي هو ساعة شوعة تأتينا فورد صان وصل مالتي نيمشتون ساعة 3 ساعتنا ساعة 6 وصل مالتي دزي ناي صقع حاطينو زياده سلا زلو نقت مهار نزي حدش ولد زمصون بزياده قطيف نفرت عبعد زلو غراجي او ابزي ناي بحق بر هجي زخونه تراكتر بو محجر قال مصي ابزي انت مصياس ما مره انت شنو نقبرلا احنا طوق تبلي تحضر كمان يندلنا بزياده برخاز مصيتسي ابزياس كساب غزي وسن غزي كمان يبلنا احنا قد كتوص زلو راح انت شنو مصيا كما غراب صراح كتحس كم زلو أبزي مصيا نبرت انتلو أخلا ولا بزخنا ساعات تمصا بزي قدس هنا ساعات كنديزا كنكم زبهلل مصيا صراح كم تخيدنا نقبران احنا وسن غزس يبلنا مالت جي بدغز مصت بقوم حجر دي علي قدر دي بزي مصا احنا أبزي بصبق قرنا انا عرينا نسدن مالت جي خالي أبزي زلو زيادة أبالات كألو مالسين إحنا أبزي كلنا حساب كنا تحققنا ببجروب غيرنا هنا نواه هيدا نتسرح زمات أتقى حنت تراكتر بزيام زمات حنت جروب تداليت أنا حنت جروب كا بخالي بخم أنا دابلت بخم أنا صلاة تسرح مالتي منقستي لعل حزبو دسر عسل زي اللي خمت زول كوز بروجكت زغ أنا يتحزب سلا زغني أما النبابرون حزبي بستفعل من قد يدورون تعدل كاديو تريث تعدل كاديو مستي زت الرعاقمن منقستي زوادو دوم زلو نقراتن حاجز اندا قبركا تهاجر طعوي من اسي نقول انت دا خوينو نايب حكي نفس خاخي الكاس كين وقت كيد عليك اجي ازيوم بدهوتاتنا بز صنحو اني ننو وحد قصل ايكونن اتبايتاون نايب حكي اندا تطحن منقست خاسب فاحت مدبات سريعو نعو أب بيت أخت جوار الزخيل سرح عواديد سلازلو أب حاصير جيزازي أب العل ثاونت مسجرلو جيزي هذا خدت سرح معي كوربوريشن ني حرستات بزرن دوعن كالن أقول قلت محب طرح زي كونس اندا محركة كمي غيركا زمناوي حرشة ب تحت وصايتات العل اتويتات كرخبو لخناتات نمفتر حدا خبت متكلاتنا يتفضل ኤርትራ ውሁድን ዝተማልአን ትሕቲ ቐጽሪ ብምውዳድ ናብ ሰፊሕ ልምዓት ትግስግሳላ ኣብዚ ሓለፈ ዓመታት ናብ ሰፊሕ ልምዓት ከስርሕ ዝኽእል ዓቕሚ ክተዋህለል ጸኒሓ ህንጸት ሰብዓዊ ዓቕሚ ኸኣ ነዚ ናይ ልምዓት ጎደና ጽቡቕ ናህሪ ክውስኸሉ እዩ እዚ ኣብ ኣለቡ ዝካየድ ዘሎ ሞያን ክእለትን ናይ ምጥራይ ሓያል ጻዕሪ ኸኣ ህያው ምስክር ናይዚ እዩ እዚ ክኢላዊ ዓቕሚ ሰብ እዚ ምምጻእ ነዚ ስራሕ ዝኣዝዩ ደራኺ ንቕድሚት ሰጓሚ ኣብቲ መጀመርያ ዓመታት ልክዕዩ ክልስ ሓሳብ ጥራይ ወሲዶም ስለ ዝመፁ ቁሩብ ኣብቲ ውሽጢ ዕሙቕ ኢለን ከኣቱ ቁሩብ ተመክሮታትን ስራሕን የድልዮም ብድሕሪኡ ግን ሕጂ 5-6 ዓመታት ገይሮም ኣለዉ ክኢላታት መራሕቲ ናይቲ ስራሕካ ንሶም ኮይኖም ኣለዉ ኣይታ ናይ ትምህርቲ ፈጢሩ ከመይ ገይሩ ኣብ ናይ ትምህርቲ ዓለም ተመሊሱ ኣገልግሎት ይረክብ ብግብሪ ኣተህሎ በሎ ካልእ ቦታታት ዝወሃብ ዘሎ ትምህርቲ ቀሊል ድዩ ስለዚ ናይ ብሓቂ መንእሰይ ዝኣክል ነቲ ንሱ ክበፅሖ ዝድለ ከም ዝበፅሕ መንግስቲ ከቢድ ዋጋ ከፊሉ የብፅሕ ኣሎ ስለዚ እቲ መንእሰይ ከዓ ናይ ብሓቂ እዚ ቀሊል ቁፅሪ ይኮነን በዚ ሞያ እዚ ሰልጢኑ ኣብ ባይታ ዝሰርሕ እንደፍርን ዘሎ ስለዚ ናይ ብሓቂ
ሓደ ካብቶም ዘኽሩዑን ነዚ ሃገር ከም ሃገር ንኽትህሉ ኤርትራ ከም ኤርትራ ንኽትቅፅል ዘኽእሉ ኣባይታታት ተፈጢሮም ስለ ዘለው ሕጂ እቲ ብከቢድ ዋጋ ዝተረኸበ ናጽነት እሞ ዳግማይ እውን ናይ ሃገር ካብ ካልእ ወራራት ንምክልኻል ዝተገብረ ዳግማይ መኸተ ንብሙሉ ኣጠቓሊሉ ዘውሕስ ዝርከብ ተካይ ወለዶ ኣባይታ ይፈርስ ስለ ዘሎ ኤርትራ ናይ ባሓቂ ካብተን ብሉጻትን ዘይድፈራን ሃገር ከም ትኸውን ዋላ ሓንቲ ዘጠራጥር የለን